سلام بینندگان عزیز، خوش آمدید به برنامه. خبرهای تاجیکستان و جهان را از رادیوی آزادی پی میگیریم. امروز 10 مارس است و توجه کنید به سرخط موضوعهای برنامه. در نتیجه مناقشه در مرز تاجیکستان و قرقیزستان یک مرزبان تاجیک کشته شده است. دو طرف همدیگر را به برانگیختن نزاع متهم کردند. نان در تاجیکستان گران شد. سبب به گفته تاجران بالا رفتن قیمت دلار است. برخی از تاجران در دکانشان را بستند. کجا برم خری؟ نمیدونم برای چی ترشید. یا نان خرده نتونیم. بعد کجا بریم؟ و مذاکرات نخستین وزیران امور خارجه روسیه و اوکراین پس از آغاز جنگ در ترکیه به نتیجه چشمگیر به پایان رسید. در نتیجه مناقشه میان مرزبانان تاجیکستان و قرقیزستان که یک کس کشته و یک نفر دیگر زخمی شده است. تیراندازی در ناحیه مرزی اسفره و بادکند صبح امروز صورت گرفت. پزشکان بیمارستان اسفره تلفات را تصدیق کردند. خدمات مرزبانی قرقیزستان میگوید در این حادثه از جانب آنها کسی آسیب ندید. فرزان محمدی حادثه را پیگیری دارد و تفصیلات را در گزارش او میبینیم. چندین منابع معتمد در حکومت اسفره به رادیو آزادی گفتند تیراندازی صبح 10 مارس در مرز چارگو و بادکند روی داده است. یکی از همصحبتان ما از مقامات محلی به ذکر نام گفت حادثه هنگام عوض شدن قسم نوبرداری سرحدبانان تاجیک رخ داده است. وقتی هیئت نوی سربازان میآیند از جانب سرحدبانان قرقیز رد و بدل صورت میگیرد و به آگاهی به جانب ما تیر خالی میکنند. در نتیجه سرباز ما در جای حادثه میفوتد و یک دهقان زخم میبردارد. شخصیت سرباز فوتیده را مقامات تا لحظه پخش نوار نگفتند، ولی از او سرباز قطاری سنت الله صمدوف نام برده می شود. مقامات اسفره به اصرار میگویند که زخمیان را به قید نگرفتند. خبرگزاری از پلیس از زخمی شدن 2 نفر خبر داده است و رسانه‌های دیگر نوشتند که این حادثه به نهالشینانی دهقانان هم ربط میگیرد. خدمات مرزبانی قرقیزستان گفت حادثه پس از آن رخ داده است که مرزبانان تاجیک به خطی نامشخص مرز رفته از سرحدبانان قرقیز خواستند محل را ترک کنند، اما مرزبانان قرقیز اجازه ندادند که نظامیان تاجیک نیت خود را عملی کنند و تیرپرانی آغاز شد. تقریبا 10 دقیقه ادامه کرد. آمده است در اظهارات. این حادثه در محل روی داده است که راهی بین دهه خواجه علا و جماعت چارگو را به هم میپیوندد. ساکنان میگویند هرچند حالا راهها گشوده است، روهای نقلیات به سمت خواجه علا و واروخ دیده نمی شود. سربازان قرقیزستان به حالت آماده باش در آمدند و از جانب تاجیکستان به گفته ساکنان شمار زیاد حربیان و تکنیک جنگی هم در آن منطقه به مشاهده می رسد. مذاکرات نمایندگان مرزبانی دو کشور نصف روزی در منطقه مرزی دشتک شهر اسفره آغاز شده است و تا این لحظه مقامات تاجیکستان از نتیجه مذاکرات هیچ اطلاع ندادند. از 970 کیلومتر سرحد تاجیکستان و قرقیزستان نیمی از آن تعیین و نشانه‌گذاری نشده است و نامعینی هر چند وقت سبب بحث و مناقشه مسلحانه بین دو همسایه می شود. آخر ماه ینور امسال نیز چنین مناقشه رخ داد و ده‌ها زخمیان و 2 کشته را از جانب تاجیکستان بر جای گذاشت. فرزان محمدی، رادیو آزادی، شهر خوجند. برنامه را ادامه می‌دهیم. ملاقات وزیران کارهای خارجه روسیه و اوکراین که امروز در ترکیه برگزار شد به نتیجه نظررس در مورد آتش بس انجام یافت. دمیتری کولبا وزیر کارهای خارجه اوکراین بعد این ملاقات در صحبت با خبرنگاران گفت جانب‌ها در مورد آتش بس به سازش نرسیدند. بعد آغاز جنگ روسیه با اوکراین این اولین ملاقات نمایندگان بلندپایه دو کشور بود. در پی حمله مسلحانه روسیه در اوکراین 516 ساکن آسایشته جان باختند و میلیون ها نفر به اروپا گریختند. پیامدهای جنگ روز به روز در بازارهای جهانی بیشتر احساس می شود. کیومر سیاتو گزارش می دهد. نرخ گاز در امریکا با سرعت بالا می رود. در کالیفرنیا خرج رانندگان به فرق از 1 سال پیش برای گاز 30% بیشتر شده است. ممکن است که وضع از این هم بدتر شود. امریکا یکی از بخش‌های مهم اقتصادی روسیه را هدف قرار داد. ما واردات تمام نفت و گاز را از روسیه منع می‌کنیم. این بدان معناست که نفت روسیه دیگر در بندرهای امریکا قبول نمی‌شود و مردم امریکا یک ضربه سخت دیگر به ماشین نظامی پوتین می‌زند. بعد اظهارات بایدن، بریتانیا گفت که خرید نفت روسیه را تا آخر سال بس می‌کند.
اتحاد اروپا گفت که طلبات به گاز طبیعی روسیه را به اندازه از 3.2% کاهش می‌دهد. به عقیده تحلیلگران با کاهش طلبات به نفت و گاز و بالاروی نرخ، روسیه شاید در کوتاه مدت ضرر جدی نبیند، اما در نهایت قطع خرید نفت و گاز و تحریم‌های اقتصادی برای روسیه فلاکت بار می‌شود. پیشگویی تاثیر دقیق آن کمی دشوار است، چون این از نرخ گاز و نفت وابسته خواهد بود، اما کاهش چشمرس فروش نفت و گاز روسیه با اقتصاد آن بی گفتگو ضربه میزند. چاره‌های دیگر از جمله افزایش خراجات این مواد نمیتواند تأثیری بد در اقتصاد را کم کند. تنها 8% مصرف داخلی مواد سوخت امریکا از روسیه است. این در حالی است که اتحاد اروپا 40% گاز طبیعی و 27% نفتش را از روسیه می‌خرد. الکساندر نوواک، معاون نخست وزیر روسیه، به اسوسییتد پرس درباره محدودیت‌ها گفت: با زودی عوض کردن جای نفت روسیه در بازار اروپا غیر امکان است. برای این بیش از 1 سال وقت لازم است. بایدن این ممنوعیت را پس از فشار شدید از سوی دموکرات‌ها و جمهوری‌خواهان جاری کرد. وی به استخراج 30 میلیون بشکه نفت از ذخیره‌های استراتژیکی آمریکا اجازه داد و مقامات ایالات متحده از استحصال کنندگان دیگر نفت مثل ونزوئلا و عربستان سعودی خواستند که جای روسیه را در بازارهای این کشور پر کنند. یک نظرسنجی دانشگاه کوینیپیاک که روز دوشنبه نشر شد معلوم کرده است که 71% پرسیداشته‌های آمریکا با وجود بالاروی نرخ گاز از منع خرید نفت روسیه پشتیبانی کردند. ما پرداختیم قیمت ما کاری درست میکنیم. منع واردات مواد سوخت از روسیه و ادامه جنگ در اوکراین نرخ نفت را در بازارهای جهانی بالا برد. روز سه‌شنبه قیمت یک بشکه نفت خام از $132 بالا رفت. در تاجیکستان هم امروز نرخ مواد سوخت بالا رفت. همینطور ارد، یکی از سرخریدارترین مواد غذایی در کشور، هم از 30 تا 60 سومانی گرانتر شد. این وضع تعداد زیادی را به فکر ذخیره ارد و دیگر مواد نیازی اول برده است. امروز در برخی از بازارهای کشور مردم برای خرید ارد نوبت می ایستادند. برخی از تاجران هم در دکانهای خود را بستند. شهلای عبدالله و علیشیر ظریفی وضع را در چند بازار دوشنبه مشاهده کردند و این گزارش را آماده نمودند. 160 پنسه میگیرم، 200 چند میگرفتم، 270 سومان میگرفتم. این زن در جستجوی اردی نسبتاً ارزان است. خبری افزایشی با صورت نرخ ارد او را نگران نموده است. ارد از مغازه میره میگم از رو محکمه کجا برم بخری؟ نمیدونم برای چی ترشید. یا نون خرده نتونیم. بعد کجا بریم اویل ما اینا 800 سومان چخیلی میکنیم بعد. نرخ ارد در فروشگاه‌های دوشنبه در مقایسه با یک روز پیش تغییر یافته، ارزش یک خلطه 50 کیلویی آن در بعضی بازار و دکان‌های ارد فروشی تا 320 سومانی رسید. برخی ساکنان با شتاب نزد دکان‌های ارد فروشی رفته ارد می‌خریدند. نمایندگان بازارها افزایش نرخ ارد را در یک روز اخیر تصدیق نموده، همزمان از مشتریان خواستند در خرید آن شتاب زده نشوند، زیرا در انبارهای خود ذخیره کافی دارند. زیاده از 8 نمود محصولات‌های استحصال صنعتی وارد شونده که ما وارد میکنیم، از مانند ارد که از ولایت سوخت، روغن، شکر، این محصولات های صنعتی کم و بیش تاثیر خود رسانده است که اردی که 275 280 سوم 50 کیلو خلطش فروخته میشد، امروز با 290 سومون فروخته شده است. زیاده از 300 تن ارد امروز ما ذخیره داریم. تاجران گرانی ارزش ارد را به بالاروی قرب $1 ربط داده میگویند در چنین شرایط محصولاتشان را با نرخ روزهای پیش فروشند ضرر میبینند. ما با تاجیکی میفروشیم اون که او طرف قزاق دا $1 پریواد میکنن، خیلی سامانی ما را قبول نمیکنن کن با همین حساب خیلی زلال میبینه. قیمت شویش هم همین حسابی $. قربی رسمی $1 در تاجیکستان روز 9 مرد یک باره بالا رفته $100 به 1300 سومانی برابر شد. نمایندگان خدمات ضد انحصاری در صحبت بدون ثبت دلیل افزایش نظررس نرخ ارد را بالاروی قرب $1 آمریکایی عنوان نمودند.
дар бозорҳои душанбе шикоятҳо на танҳо аз гаронии якбораи нархи орд, балки аз дигар навъи маҳсулот низ садо медод. нархи русиро би чӣ қадар фаромад агиҷо арзонаи нарх доимаи мардум мекушанд амиш баста як капуст килош 7 сум нахо як алафе ки амиҷада худаш тоҷикистон истеҳсолотчаи дигар ҷо ворид намешавад неки 7 сум айнам я алафай. орд маҳсулоти асосӣ барои ҳар оилаи тоҷикистонӣ аст ва болоравии нархи он ба буҷаи ҳар оила таъсир мерасонад. тағйирот дар бозори арз ва маҳсулоти Тоҷикистон баъд аз ҳамлаи Русия ба Украина ва таҳримҳои сахти кишварҳои ғарбӣ ба давлати Русия ба вуҷуд омад. тоҷикистон ва амрико 30-юмин солгарди барқарории робитаҳои дипломатии худро ҷашн гирифтанд. дар ин муддат байни ин ду кишвар ҳамкориҳои зиёде ба роҳ монда шудааст ва амрико дар маҷмӯъ ҳудуди $2 миллиард ба тоҷикистон кӯмак кардааст. вале мақомоти тоҷик мегӯянд ин равобит ҳамоно ҷавобгӯи зарфиятҳои ду кишвар нест. аз ҳамкориҳои байни амрикову тоҷикистон намояндагони ду кишвар дар як чорабинӣ суҳбат карданд. нигораи фазлиддин ва искандари фирӯз дар ин маросим ширкат доштанд. масъули вазорати корҳои хориҷаи тоҷикистон соҳибназар ғайратшоҳ гуфт барои равобити бештар байни тоҷикистону амрико ҳамоно ниёз боқӣ мемонад. ба қавли ӯ дар соли 2021 гардиши савдо миёни ду кишвар баробари $44 миллион буд ки ҷавобгӯи зарфиятҳои ду кишвар нест. ин матлабро намояндаи вазорат дар нишасти вобаста ба 30-солагии муносибатҳои дипломатии тоҷикистону амрико иброз дошт. از این جانب‌ها امکان وسعت رابطه‌های تجارتی و اقتصادی را پیوسته می‌آموزند چون برای گسترش آنها هنوز هم ظرفیت‌های زیاد استفاده نشده وجود دارد. амрико дар тӯли 30 сол ба тоҷикистон $1.8 миллиард кӯмак расондааст. ин кӯмакҳо асосан дар самти амнияту мубориза бо терроризм, таҳкими марзҳои тоҷикистон ва рушди соҳаҳои маорифу тандурустӣ равона гардидаанд. амрико дар давраҳои мушкилтарин бо тоҷикистон буд ва хоҳад монд. мо ӯҳда дорем ки дар рушди амният ва шукуфоии тоҷикистон дастгирии худро дареғ надорем. кӯмакҳои амрико ба тоҷикистон дар ҷабҳаҳои гуногун ироа мешаванд. амрико яке аз нахустин кишварҳоест ки соли 1991 истиқлоли тоҷикистонро эътироф кардааст ва соли 1992 намояндагии худро дар душанбе боз намудааст. дар солҳои нахустини истиқлолияти тоҷикистон бештаре аз сокинони кишвар аз кӯмакҳои ғизоии амрикоӣ бархурдор буданд ва ин амр дар солҳои ҷанги шаҳрвандии тоҷикистон кӯмаки чашмрас барои сокинон дониста мешуд. ҳамзамон ҳазорҳо сокинони тоҷикистон дар чорчӯби барномаҳои мухталифи омӯзишӣ дар марказҳои илмиву фарҳангии амрико донишомӯзӣ карда дар рушди иқтисоди тоҷикистон саҳм мегузоранд. ва ҳоло як хабар дорем. муҳибулло нуриддинов бародарзодаи Саид Абдуллоҳи Нурӣ раҳбари пешини иттиҳоди нирӯҳои мухолифини тоҷикро дар Бохтар боздошт кардаанд. мақомот қазияро шарҳ намедиҳанд. пайвандонаш иддао доранд ки ӯ ба гирифтани пул аз хориҷа гумонбар аст. 2 моҳ пеш Нусратулло Саидов бародарзодаи дигари Саид Абдуллоҳи Нурӣ бо айни иттиҳом дастгир шуда буд. ва ин буд хабарҳои муҳими рӯз. барои огаҳии бештар аз таҳаввулоти тоҷикистон ва ҷаҳон саре бизанед ба сомонаи озодӣ озодӣ.орг ва саҳифаҳои мо дар шабакаҳои иҷтимоии фейсбук, одноклассники ва твиттер. то мулоқот дар барномаҳои баъдӣ, худо нигаҳдори шумо.